والصلاة والسلام علیکہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. یا اللہ رحمان یا رحیم کا فضل نوازی کرنے بچے کا توفیق نبی صلی اللہ تعالی علیہ وسلم سے معاف فرما. آمین. جس کا ثواب تو کرے حضور صلی اللہ تعالی علیہ وسلم کو عطا فرما. آمین. کے بعد تمام انبیاء کرام تمام صحابہ کرام تمام تابعین کو عطا فرما. کی بات ہم کو عطا فرما. آمین. جتنے بھی اولیاء اللہ بیٹھے رہے کی بات ہم کو عطا فرما. آمین. شہید الشہداء شہید کربلا کی بات امام حسین کی بات ہم کو عطا فرما. آمین. تمام شہداء کرام کی بات ہم کو عطا فرما. آمین. اللهم صل على سيدنا وشفيعنا ومولانا محمد بارك وسلم صلاة والسلام عليك يا رسول الله صلى الله عليه وسلم. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر. اللهم إنك أنت التواب الرحيم وإنك أنت الغفور الرحيم. يا الله يا رحمن يا رحيم تیرے ہمارا کو نہیں ملا ساتھ لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا يصلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفيعنا ومولانا محمد بارك وسلم صلاة والسلام عليك صلى الله تعالى عليه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. لا إله إلا الله محمد